الولاد وحدة وحدة، لا ترجع هرب من الدار. اللي كثر بزاف من العسلة بعد زمان يتولي مرار. يا محمد وحدة وحدة، لا ترجع هارب من الدار. اللي كثر بزاف من العسلة بعد زمان يتولي مرار. محمد ساعد روحك، راك تربش في جروحك. محمد ساعد روحك، راك تربش في جروحك. واش داك، واش داك، واش داك اخويا؟ واش داك، واش داك، واش داك يا حبيبي؟ قول لي يا قديور، انت درت 12 ولد، مش بزاف عليك؟ ولا انا اللي ولدتهم. مالا شكون؟ ما يمهم، ما يما جابت لي قرمية من دوار القواطة، وتاع دوار القواطة هذو كل 7 شهور كروشهم تبوط. ماشي تنفيق لقيتها دارت لي 12. والله يا عليك اليوم تلوم عالزوجة، انت اللي درتها بيديك وتقول العقوبة عوجة. يا والله عار عليك اليوم تلوم عالزوجة، انت اللي درتها بيديك وتقول العقوبة عوجة. اللي دارها بيديه يسلكها بسنيه، اللي دارها بيديه يسلكها بسنيه. واش داك، واش داك، واش داك اخويا؟ واش داك، واش داك، واش داك يا حبيبي؟ قول لي يا قديور، ولادك واش يخدموا؟ والله في الحقيقة ولادي كل ناس ملاح. هي انا قلت لك واش يخدموا. واش يخدموا مع ال chômage هذا؟ راني يذكروا منا، ما هيش خدمة في الحقيقة. Bon، الكبير مثلا واش يدير؟ الكبير حميطوش يفكر في التليفون portable هكا، يدبر راسو. شنو يديكوديه، يريباريه، مالا technicien تاع التليفون portable. يا ولدي واش دار ال technicien وهالكلام هذا؟ يزينا متكعرير. انت انا نهضر لك في افريقيا وانت تروح لي للجابون. مالا واش يدير؟ يا ولدي ساعة ساعة يخطف تليفون الواحد يبيع ويجيب فيه مصيريفه ويدبر فيه راسه. ما هيش خدمة في الحقيقة، والله ما هي خدمة. والثاني واش يدير؟ ثاني الطفلة حريبشة، حريبشة بنتي زوالية مسكينة، هذيك تفكر شوية في العراس، تدبر في راسها في العراس. وش دير في العراس؟ ماشطة، حفافة، فقيرة، فنانة؟ يا ولدي خلينا لهنا، قلت لك انت وش بيك؟ دا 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 فنانة ماشطة دا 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 وتا تا تي وبطاطا. تروح للعراس مسكينة كشما مرا تخفل على الصياغة تاعها تجيبها تفكر تدبر راسها. وقلت لها هذه ماهيش خدمة، هذه الخدمة اللي ما فيهاش l'assurance وما فيهاش la retraite وما فيهاش sécurité sociale، هذه ماهيش خدمة هذه، والله انطرنو ما هي خدمة. والثالث وش يدير؟ يا زوالي مسكين هذاك عروع، وهذاك يفكر مع les touristes، مع الطرنجية هكا، وعبالك طرنجية قلال هنا ساعة ساعة هكا. مالا يكون يهدر بزاف لغات هذا. يا ولدي زينة قلت لك ما تكعريرش لغات وبطاطين، انا نحكي معك هنا وانت رايح لي بعيد. ساعة ساعة يقرب الواحد étranger هكا ينحيلوك الدراهم وال passeport، بس والله ناس ملاح، والله ناس ملاح مسكين. شوف يدي الدراهم وال passeport يدي ال consulat، في les consulats يعرفوه الكل. وقلت له، قلت له ولدي بس هذه ماهيش خدمة، ماهيش خدمة تاع مستقبل في الحقيقة. ما عندكش إنسان عادي هكا normal برك؟ ذاك في كرش قرمية. شوف أو كاين واحد في كرش قرمية، أنا قاعد نمد لها في الفيتامينات، وقلت ما لا، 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 طلبت من الحكومة تدعمني شوية، تعاوني شوية باش نوكلوه الفيتامينات باش يخرج مخه ضاوي. شوف راني معول إن شاء الله، إن شاء الله، إن شاء الله يا ربي معول نجيب أينشتاين تاع أفريقيا. كدرتي طزينة اخويا والرايح بيهم، انت لازمك سفينة تصيد ما تكفيهم. وراك درتي طزينة اخويا والرايح بيهم، انت لازمك سفينة تصيد ما تكفيهم. راك تخدم على الكوزينة مشتاق الكعبشينة، راك تخدم على الكوزينة ومشتاق الحبشينة. واش داك واش داك واش داك اخويا، واش داك واش داك واش داك اخويا، واش داك واش داك واش داك اخويا، واش داك واش داك واش داك اخويا.